شروعات ان مالڪ جي نالي سان جيڪو دلين جا راز بهتر ڄاڻي ٿو. ڏٺو محرم ماهه سنڪو شهزادن ٿيو، ڄاڻي هيڪ الله، پاڻ وڻنديون جو ڪري. محرم جو مهينو ڏٺو آهي ۽ دل ۾ شهزادن حضرت امام حسن ۽ حضرت امام حسين رضي الله تعالٰي عنه جي جهوري لڳي آهي. هڪ الله کي ئي هر راز جي ڄاڻ آهي جو پاڻ کي وڻندڙ ڳالهيون ٿو ڪري. محرم موٽي آيو، آيا تان امام. محرم موٽي آيو، آيا تان امام. مديني جا ڄام، مولا مون کي مڙي. محرم جو مهينو موٽي آيو آهي، پر حضرت امام واپس نه وريا. اي الله! شل مون کي مديني جي ميرن سان ملاء. مير مديني آئي نڪري، آيا نه موٽي. مير مديني آئي نڪري، آيا نه موٽي. ڪارا رنگ جو ڪپڙا، ادا نيروٽي. آئون تني لاء لوٽي، جي مير مسافر راڻيا. شهزادا مديني کان نڪري، وري واپس نه آيا. ڪربلا ۾ وڃي شهيد ٿيا. ادا رنگريز، ڪارا ڪپڙا رنگج. مان انهن مسافرن ميرن لاء ٿي جلان، جي گذاري ويا يا شهيد ٿي ويا. الاهي عشق ۾ وڃي ڪري رنگجي ويا. سختي شهادت جي، سختي شهادت جي، مڙوئي ملار، ذرو ناهي يزيد کي. اي عشق جو آثار، ڪسڻ جو قرار اصل امامن سان. امامن لاء شهادت جي سختي الاهي رحمت جي بارش هئي. انهي عشق الاهيء جي يزيد کي ذرو برابر به خبر نه هئي. امامن جو ازل ۾ ئي سر ڏيڻ جو انعام ڪيل هو. يعني حضور صلي الله عليه وسلم کي اها بشارت اڳ ۾ ئي ملي چڪي هئي ته امام حسين عليه السلام جا ان ميدان تي اچي ڪري شهيد ٿيندا. سختي شهادت جي، سختي شهادت جي نسورو ئي ناز. رند پروڙي نه راز، قضي ڪربلا جو. شهادت جي سختي حقيقت ۾ محبوب ڌڻيء جي طرفان هڪ خالص ناز هو. ڪربلا جي واقعي جي ڳجهارت ڪي ڪامل عارف ئي پروڙي سگهندا. داستان ٻيو، مير مديني کان چنڊ لٿي چڙهيا ۽ سڻن طبل، باز، تبرون، ڪند، ڪٽارا ۽ ڪير هئا. هو هو اڻ موٽ هئا ۽ رڪ سان راڙو ڪرڻ لاء سنڀريا هئا. ڪربلا ۾ اچي پنهنجا خيما ڦريائون ۽ يزيد جي سامهون جنگ جوٽيائون. ترار جو تاء پسي منهن نه موڙيائون. مصرين ترارين سان ويري ماري ڍونڍ ڪيائون ڍير. مير حسين جو حملو پسي دلير به دهلجي ويا. ڌرتي دٻي ۽ آسمان ٿرٿليا. ڌرتي دٻي ۽ آسمان ٿرٿليا. هي جنگ نه هئي پر الاهي نور جو نظارو هيو. پر الاهي نور جو نظارو هيو. ڌڻي پنهنجن دادلن کي ڪهائي ٿو ۽ ۽ محبن کي مارائي ٿو. انهيء ۾ ڪا اونهي ڳالهه اسرار آهي. چنڊ وهاڻيء چڙهيا، چنڊ وهاڻيء چڙهيا، ملهه مديني ۽ مير. چنڊ وهاڻيء چڙهيا، ملهه مديني ۽ مير. ان سين طبل باز تبرون، ڪنڊڪ ڪٽارا ڪير. عليء پٽ امير، ڪندا راڙو رڪ سين. هي سورهيه امير امام حسين عليه السلام ۽ سندس ساٿي چنڊ لٿي مديني کان جنگ لاء سوار ٿي نڪتا. انهن سان نغارا شڪاري باز، ڪهاڙيون، بالا خنجر ۽ بڙڇيون ساڻ هيون. عليء جا پٽ امير رڪ جي هٿيارن سان جنگ ڪندا. ڪربلا جي پڙ ۾ خيما کوڙيائون. ڪربلا جي پڙ ۾ خيما کوڙيائون. جهيڙو يزيد سامهون جنبي جوڙيائون. منهن نه موڙيائون پسي تاء ترار جو. ڪربلا جي ميدان ۾ اچي تنبو کوڙيائون. يزيد جي لشڪر سامهون جوش ۾ اچي جنگ جوٽيائون. ترار جو تاء ڏسي پوء پوئتي نه هٽيا، همت نه هاريا. ڪامل ڪربلا ۾ اهل بيت آيا. ڪامل ڪربلا ۾ اهل بيت آيا. ماري مصرين سين تن ڪافر کنڀايا. سچ ڪي بيبيء ڄايا. سچ ڪي بيبيء ڄايا، ههڙا سوريا سپريون. حضرت محمد صلي الله عليه واٰله وسلم جي ڪٽنب وارا ڪامل ڪربلا ۾ آيا. مصر ۾ جوڙيل ترارن سان دشمنن جي ماڻهن کي ماري ڪافرن کي ڏهڪايائون. بيشڪ بي بي فاطمه رضي الله تعالٰي عنها پيغمبر رسول صلي الله عليه واٰله وسلم جن جي نياڻي ههڙا پهلوان ڄڻيا. ڪامل ڪربلا ۾، آيا جنگ جوان. ڪامل ڪربلا ۾، ڪامل ڪربلا ۾، آيا جنگ جوان. ڌرتي ڌٻي، لرزي، ٿرٿليا آسمان. ڪرهه هئي ڪانه، هو نظارو نينهن. هي ڪامل ۽ زبردست سورهيه ڪربلا ۾ آيا. زمين ڌٻي، لرزش ۾ آئي ۽ آسمان ڌٻيا. هيء ڪا معمولي جنگ نه هئي، پر الاهي محبت جو ڪرشمو. هي محبت الاهي جو ڪرشمو. دوست ڪوهائي دادلا، دوست ڪوهائي دادلا محب مارائي. خاصن خليلن کي سختيون سهائي. الله الصمد بي نياز، سا ڪري جا چاهي. انهيء منجهه آهي ڪا اونهي ڳالهه اسرار جي. ڌڻي پنهنجا دوست ڪوهائي ٿو ۽ دلبر مارائي ٿو. پنهنجن خاص دوستن کي سختيون ٿو سهائي. الله بي پرواهه آهي. اها ٿو ڪري جا کيس وڻي ٿي ۽ انهيء ۾ ڪنهن ڳوڙهي ڳجهه جي ڳالهه سمايل آهي. ڏٺو ڪالهه ڪنهين جهونجهار ڪو جهڳڙو. ڏٺو ڪالهه ڪنهين جهونجهار ڪو جهڳڙو. هاٿين هڏ مڇايا، هاٿين هڏ مڇايا، ريلو رت نئين. ڀائن سان سائين، جيئان جيء دوکو ٿئي. اهڙو ڪو آهي، جنهن پنهنجن اکين سان هي سورمن جي لڙائي ڏٺي. ويڙهه ۾ هاٿين رت جا ريلا وهائي ڇڏيا. جا هڏ ڪپايا. سوريا انهي منزل کي آسان ڪري ٿا سمجهن. جتان جان کي جوکو آهي. آيا اجارين، تنڪ تراريون سيئرا. سانگيون سان هٿ ۾، ڪلهون نه لاٿائون. سانگيون سان هٿ ۾، ڪلهون نه لاهيون. اڀا ئي آهين مهائي مرڻ تي. هٿيار صاف ڪندڙ آيا آهن ۽ ڪهاڙيون ۽ تراريون چمڪائي اوجل پيا ڪن. سورين جي هٿن ۾ نيزا آهن ۽ انهن کي ڪلهن تان هيٺ نٿا لاهين. هي شهادت جا شائق مرڻ لاء تيار بيٺا آهن. هڻڻ، هڪلڻ، ٻيلي ساڙڻ، مانجهايان ئي مرڪ. وجهن تان نه فرق، رڪ وهنديء راند ۾. ڌڪ هڻڻ، گهوڙن کي هڪلڻ ۽ ساٿين جي سار لهڻ، اهو سورهين جو مرڪ آهي. اهي رڪ جي بازي، رڪ جي هٿيارن سان لڙائيء ۾ تر جيترو به ويڇو نه ٿا وجهن. هو ساندهه لڙندا ٿا رهن. بهادر گڏيا بهادرين، کڙڳ کلول ڪن. بهادر گڏيا بهادرين، کڙڳ کلول ڪن. وجهن ڌڙ ڌڙن تي، هاڪارين هڻن. وجهن ڌڙ ڌڙن تي، هاڪارين هڻن. ڪرن ڪنڌ نچن، اڻ ڳجهو راڙو ٿيو. سورهيه سورهين جي سامهون ٿيا آهن ۽ ترارن جو ڪڙڪو به پيو. سورهيه سورهين جي سامهون ٿيا آهن ۽ ترارن جو ڪڙڪو پيو پوي. هو هڪلون ڪري ڌڪ پيا هڻن ۽ ڌڙ ڌڙن جي مٿان سٿ ڪيو پيا ليٽائين. بهادر پٽ تي ڪرن پيا ۽ پٺلن جا ڪنڌ پيا نچن. جنگ جي ميدان ۾ شور ۽ هلچل مچي وئي ۽ روڄ راڙو پئجي ويو. هوڏانهن هن هاڪاريو، هوڏانهن هن هاڪاريو، هيڏانهن هي هڻن. سرنايون ۽ سنڌڙا ٻنهي پار ٻرن، گهوٽن ۽ گهوڙن رڻ ۾ لائون لڌيون. گهوٽن ۽ گهوڙن رڻ ۾ لائون لڌيون. هن طرف هنن هڪل ڪئي. هن طرف هنن هڪل ڪئي، هن طرف هي هٿيارن سان مارو پيا ڪن. شرنايون ۽ توتارا ٻنهي طرف کان پيا وڄن. سورين ۽ سندن گهوڙن جنگ جي ميدان ۾ ڪري هڪ ٻئي سان ڪنڌ ملايا. گهوڙن ۽ گهوٽن جيئن ٿورا ڏينهڙا. گهوڙن ۽ گهوٽن جيئن ٿورا ڏينهڙا. ڪڏهن منجهه ڪوٽن، ڪڏهن رائي رڻ جا. گهوڙن ۽ سورهيه سردارن جو جيئڻ ٿورن ڏينهن لاء آهي. هو شهيد ٿيو وڃن. هو ڪڏهن محلن ۾ آهن ته ڪڏهن جنگ جي ميدان ۾ خاڪ ۾ وڃيو سمهن. جهومنديون اچن جهوليون جهونجهارن جون. جهومنديون اچن جهوليون جهونجهارن جون. پايو ٻڪ ٻهار جا، ان جون وهون واڪا ڪن. پٽين پار ڪڍن، رڻ ڳجهو راڙو ٿيو. پٽين پار ڪڍن، رڻ ڳجهو راڙو ٿيو. سورمن جون جهوليون، جن ۾ سندن لاش آهن، لڏنديون ٿيون اچن. سندن زالون مٿن تي. مٽيء جا ٻڪ وجهي. ۽ پار پيون ڪڍن. هو پاڻ پٽي. لاپ پيون ڪن. جنگ جي ميدان ۾ حشر ۽ روڄ مچي ويو. ڪانڌ ڪلارين ڪپرين، ڪانڌ ڪلارين ڪپرين، ور ونايون آء، ور ونهايون آء. جت سانگين جي سٽ وهي، ات وک وڌندي پاء. تان تان ڀوء م ڀاء، جان جان نوڌين نه چڙهي. تان تان ڀوء م ڀاء، جان جان نوڌين نه چڙهي. گلن ڦلن سان ڀريل ڪپڙن ۾ وهانء لاء سنبري اچ. امام قاسم، امام حسين جو ڀائٽيو، جو جنگ جي ميدان تي پرڻيو، جتي ڀالن جو سٽڪو پوي پيو، تتي تکو وڃ. تيسين ڪو خطرو نه سمجهه، جيسين شهادت جي شادي نه ڪئي اٿئي. ڀڳو آئون نه چوان، ماريو ته وسان. ڀڳو آئون نه چوان، ماريو ته وسان. ڪانڌ منهن ۾ ڌڪڙا، ڪانڌ منهن ۾ ڌڪڙا سيڪيندي سونهان، ته پڻ لڄ مران جي هئس پٺ ۾. ته پڻ لڄ مران جي هئس پٺ ۾. هڪ سورمي جي زال ٿي چوي، آئون پنهنجي ور کي جنگ جي ميدان ۾ ڀڳل نه ڏسندس، پر جي ٻڌان ته مارجي ويو ته اعتبار ڪندس. جي پنهنجي گهوٽ کي منهن ۾ گهاء ڏسي سرهي ٿي سندس زخمن کي سيڪا ڏيندس. جي پٺيء ۾ ڌڪ لڳل هوندس، بزدليء کان ته لڄ ۾ مري ويندس. مطلب ته جيڪڏهن منهن ۾ نشان هوندا ته اها فتح جي نشاني آهي، جنگ جي ميدان ۾ وڙهندڙ جي نشاني آهي. جيڪڏهن پٺيء ۾ ڌڪ هوندا ته معنيٰ بزدل جي نشاني هوندي آهي، معنيٰ ڀڄي پيو پويان انهن وار کي. منهن مٿان جن جا، منهن مٿان جن جا، سي پٽيو ڪڍن پار. جيڏيون هن جهنجهار، اجاري سڀ اڇا ڪيا. جن عورتن جا منهن مٿي آهن، جن جي ورن جنگ ۾ سر ڏئي سندن مان مٿي ڪيو، سي پار ڪڍيون پيون چون، اي سرتيون! هن سوريا پنهنجي وڏن کي سرخرو ڪيو. مر مرين، مر مرين، آنء روئان، موٽي آء م ڪانڌ. ڪچن وڏا پانڌ، جيئڻ ٿورا ڏينهن. سوريا جي زال ٿي چوي ته، اي ڀتار! ڀل ته جنگ ۾ سر ڏئي مرين ۽ آنء تو لاء روئان. تون ڀڄي موٽي نه اچجانء. طعنن جا پلاند وڏا آهن. گلائون هميشه لاء آهن. جيئڻ ٿورن ڏينهن لاء آهي. ڪا جا ڍري ڍونگري، ڪا جا ڍري ڍونگري، ڪو جو وريو واء. عليء شير ويا رڻ ۾ پين راتڙي. اهڙي ڪا مٿان ماڪ پئي ۽ اهڙو ڪو واچوڙو وسيو، اهڙو ڪو غبار ۽ طوفان اچي نازل ٿيو جو حضرت علي ڪرم الله وجهه جي اولاد کي جنگ جي ميدان يعني ميدان ڪربلا ۾ اچي رات پئي. جھيڙو لاهه يزيد علي جي اولاد سين، جھيڙو لاهه يزيد علي جي اولاد سين. سا نه پسندين عيد، جا هوندي مير حسين سان. اي يزيد! عليء جي اولاد سان جنگ ڪرڻ ڇڏي ڏي. اها خوشي تون نه ماڻيندين، جا مير حسين کي ابد تائين حاصل هوندي. ڪوفين قهر ڪيو، ٿيا جماعتي يزيد سين. ڪوفين قهر ڪيو، ٿيا جماعتي يزيد سين. پليتن کي پڙ ۾، ورهيه نه ور پيو. سڌريون سيهو، شير شهادت رسيو. ڪوفين وڏو ظلم ڪيو، جو وڃي يزيد جا حمايتي ٿيا. هي جوان مير حسين جنگ جي ميدان ۾ اچي هنن خبيثن جي ور چڙهيو. سندن ارادو پختو هيو. هي شير مڙس وڃي شهادت کي رسيو. ڪوفين ڪاغذ لکيو وچ وجهي الله. ڪوفين ڪاغذ لکيو وچ وجهي الله. اسين تابع تنهنجا تون اسان جو شاهه. هيڪر هيڏي آء ته تخت تابيني تنهنجي. ڪوفين الله جو واسطو وجهي يا الله جو قسم کڻي مير حسين ڏانهن ڪيئي خط لکيا. اسين تنهنجا ٻانها آهيون. جن خطن ۾ لکيو ويو، اسين تنهنجا ٻانها آهيون. تون اسان جو رهبر آهين. تون اسان جو شاهه آهين. تون اسان ڏي اچ، اسان تنهنجي هٿ تي اچي بيعت ڪنداسين ۽ تخت تابع تنهنجي ڪنداسين. ڪوفي ڪربلا ۾، ڪوفي ڪربلا ۾ پاڻي نه پيارين، اتي علي شاهه کي شهزادا سارين. اتي علي شاهه کي شهزادا سارين، نڪريو نهارين، چڙهه مير محمد عربي. ڪوفي ڪربلا ۾ مير حسين ۽ سندس ساٿين کي پاڻي به نه پيارين. اتي شهزادا حضرت علي ڪرم الله وجهه کي ياد پيا ڪن ۽ تنبن کان ٻاهر نڪري چؤطرف نهارين پيا. اي محمد عربي! اي پاڪ رسول! اچي اسان سان حامي همراهه ٿي. پرهه پکي آيو، پرهه پکي آيو ڪربلا مان ڪهي. روضي پاڪ رسول جي تنهن هلي هاڪ هنئي. روضي پاڪ رسول جي تنهن هلي هاڪ هنئي. ڏٺم رڪ روئي چڙ مير محمد عربي. عصر جو هڪ پکي ڪبوتر رت ۾ پسي ڪربلا مان ڪهي حضرت محمد صلي الله عليه وسلم جي روضي مبارڪ طرف آيو ۽ اچي نعرو هنيائين، اي رسول اڪرم صلي الله عليه واٰله وسلم! مون ترارن جو تجلو ڏٺو آهي، تون هلي شهزادن جو همراهه ٿي. حسن نانء حسين وٽ، حسن نانء حسين وٽ ٻيلي نه ٻانهون. ساڻي شهزادن جو آهي اڳاهون. يزيد جلايون تيلايون ڪرين تڪڙيون. يزيد جلائون تيلاهون ڪرين تڪڙيون. حضرت امام حسن پهريائين شهيد ٿي چڪا هئا، تنهن ڪري هن جنگ ۾ سندن ڀاء گڏ نه آهي، همراهه نه آهي. شهزادن جو وطن به پري آهي. اي يزيد! تنهن ڪري ئي تون مٿن تڪڙيون جهليون ٿو ڪرين. ڪلي وير ڪٽڪ ۾، هي جي حسن هو. ڀيرو پنهنجي ڀاء سين، پتنگ جيئن پيو. آهي ڪير ٻيو، جو ڪري هلان مير حسين تان. جنگ جي وقت لشڪر ۾ هي جي حسن هجي ها ته هو پنهنجي ڀاء سان ڀيرو ٿئي ها. پرواني جيئن پاڻ مٿان قربان ڪري ها. هينئر ٻيو ڪير آهي جو هلان ڪري مير حسين تان دشمن جي جهلن کي ٽاري. ڪلي وير ڪٽڪ ۾ سائو سڀ نه هئن. پڙ تي سيئي پون موٽڻ جنين مهڻو. جنگ جي وقت لشڪر ۾ سڀئي سورهيه نه هوندا آهن. جنگ جي ميدان تي اهو ئي پلٽي پون، جن کي ڀڄڻ کان عار هوندي. ڪلي وير ڪٽڪ ۾، پاکر سو پائي، اڃا ان کي جيئڻ جو اسانگو آهي. سورهيه سو چاهي، جو رڳو ئي رڻ گهڙي. جنگ جي وقت لشڪر ۾ جو زرهه ٿو پائي، تنهن کي اڃا جيئڻ سان نينهن آهي. پاڻ کي سورمو اهو ئي سڏائي، جو سکڻو ئي ويڙهه ۾ ڪاهي پئي. سورهيه مرين سوڀ کي، ته دل جا وهم وسار. سوريا مرين سوڀ کي ته دل جا وهم وسار. سوريا مرين سوڀ کي ته دل جا وهم وسار. هڻ ڀالا وڙهه ڀاڪرين آڏي ڍال م ڍار. هڻ ڀالا وڙهه ڀاڪرين آڏي ڍال م ڍار. مٿان تيغ ترار مار ته متارو ٿين. اي سوريء! جي سوڀ لاء ٿو تڙپين ته دل مان سڀ وسوسا ڪڍي ڇڏ. ڀالا هڻ ۽ دشمن کي ٻک وجهي ساڻس وڙهه. ڀالا هڻ ۽ دشمن کي ٻک وجهي ساڻس وڙهه ۽ پنهنجي اڳيان ڍال نه جهل. تون دشمن جي ترار مٿان پنهنجي ترار ڦاڪائي هڻ ته سورمو ڳڻجڻ ۾ اچين. ڍال سان نه بچاء ڪر، ترار سان بچاء ڪر. حر هلي آيو مانجهي مردانو. حر هلي آيو مانجهي مردانو. آهيان عاشق آڳ جو، پتنگ پروانو. مان راضي ٿئي رسول رب جو، نبي تون نانو. هي سر سمانو، گهوٽ مٿان ئي گهوريان. هي سر سمانو، گهوٽ مٿيان ئي گهوريان. سوريا ۽ سرويچ حر، جيڪو يزيد جي طرفان هيو، امام حسين وٽ هلي آيو ۽ چيائينس. مان آتش جو عاشق، ترارن جي تاب جو ترارن جي تاب جو مشتاق، پروانو ۽ پتنگ آهيان. من تنهنجو نانو، رسول صلي الله عليه واٰله وسلم جن، مون تي راضي ٿئي. اي گهوٽ! هي منهنجو مانائتو سر، جنهن جو يزيد وٽ ته وڏو مان ۽ مرتبو آهي، تنهنجي مٿان قربان ڪيان ٿو. هئي هدايت حر کي ازل ۾ اصلا. هئي هدايت حر کي ازل ۾ اصلا. چڙهي آيو جنگ تي هلي هن پارا. ايندي چيائين امام کي گهوريس آن مٿان. ايندي چيائين امام کي گهوريس آن مٿان. لا يڪلف الله نفسا الا وسعها. جيڪا پڄندم سا. گهوٽ به لڳا گهاء، سو پڻ شير شهيد ٿيو. حر کي ازل کان ئي اها هدايت ڪيل هئي، امام حسين تان پاڻ قربان ڪرڻ جي. هو يزيد طرف کان سوار ٿي آيو، جنگ جي پڙ ۾، ۽ ايندي ئي امام حسين کي چيائين، مان توهان تان صدقي وڃان، خداوند ڪريم ڪنهن به انسان کي پنهنجي وصيت کان وڌيڪ تڪليف نه ٿو رسائي. منهنجي وس ۾ جيڪو هوندو، سو ڪندس. هن گهوٽ حر کي به زخم رسيا ۽ ۽ هي شينهن مڙس به شهيد ٿي ويو. پابنگ اڀو پڙ ۾، هڻي هزاري هول. جوهر ۽ جڙا سين، ڪامل سر ڪنگور. رتو رت رتول، مولهيو مير حسين جو. هي سورهيه امام حسين، هزارن جي ملهه وارو رڪ جو ٽوپ پهري، جنگ جي ميدان ۾ اوچي ڳاٽ بيٺو. هن ڪامل کي هيرن ۽ ماڻڪن جي جڙت واري ڪنگلي سر تي هئي. مير حسين جي دستار شريف رت سان رڱجي لال ٿي وئي. ڏاڙهي رت رتياس، ڏند ته ڏاڙهونء گل جيئن. ڏاڙهي رت رتياس، ڏند ته ڏاڙهونء گل جيئن. چوڏهينء ماهه چنڊ جيئن پڙ ۾ پاڳڙياس. ميڙي ۾ محمد جي مرڪ مرڪي ماس، تنهن سوريء کي شاباس، جو مٿي پڙ پرزا ٿئي. تنهن سوريء کي شاباس، جو مٿي پڙ پرزا ٿئي. سندس ڏاڙهي مبارڪ رت ۾ رڱجي وئي ۽ سندس ڏند مبارڪ ڏاڙهونء جي گل جيان ڳاڙها ٿي پيا. سندس دستار شريف جنگ جي ميدان ۾ چوڏهينء جي چنڊ جيان پئي ٻهڪي. رسول اڪرم صلي الله عليه واٰله وسلم جي ميڙ ۾ قيامت جي ڏينهن امت جي ميڙ ۾ ڀل ته سندس ماء امام حسين جي ماء بي بي فاطمة الزهرا رضي الله تعالٰي عنه حضرت محمد صلي الله عليه واٰله وسلم جي نياڻي فخر ڪري انهي سوريا کي آفرين هجي جو جنگ جي ميدان ۾ قتل ٿئي ٿو. ڪڪرا ڪربلا جا مادر ٿي ميڙياس. ڪڪرا ڪربلا جا مادر ٿي ميڙياس. کٽن تان رت ڦڙا عليء ٿي اگهياس. مڙئي معاف ڪجاس خالق بدلي خون جي. سندس امام حسين جي ماء بي بي فاطمه رضي الله تعالٰي عنها سندس جسم تان ڪربلا جي زر پئي اگهي ۽ حضرت علي رضي الله تعالٰي عنه سندس پيء سڳوري سندس زخمن تان رت پئي اگهي. سندس خون جي عيوض. خدا مڙني مومنن جا گناهه بخشي ڇڏيا. ڪنور ڪليء جا ڪوڏيا، جانڪي تائين جيء. متان اڙن اسري، رڪ پيالو پيء. ڳاء ڳجهن جو ٿيء، ويٺي جن ورهيه ٿيا. اي جنگ جا شائق شهزادا! جيسين توکي سريء ۾ ساهه آهي، تيسين تون نيزن جي نوڪن مٿان پاڻ اڇلاء، هٿيارن جو جوهر پيء. رڪ جي هٿيارن سان شهادت جو پيالو پيء. تون ڳجهن جو ڳاج ٿيء، جنهن کي ورهيه گذري ويا آهن. ڇپر جيئن پاهون، تيئن رڻ ڳجهن راهون. ونڪا ونڪن گڏيا، ڊوڙيون ڏين ڊاهون. منهائن وهون، نير مهانگو ڪنديون. جيئن پهاڙ تي ٻڪريون پکڙيل هونديون آهن، تيئن جنگ جو ميدان ڳجهن ڀري ڇڏيو. بهادر بهادرن جي سامهون ٿيا ۽ ڊوڙيون هلائون پيا ڪن. شهيدن جون زالون نير جو ملهه وڌائي ڇڏينديون، ڇو ته نيرا ڪپڙا پهرڻا پوندن ۽ انهيء ڪري نير جي بازار ۾ اڪرائي ٿيندي. ڪوپا ڪلي ڪوڏيا، ڪوپا ڪلي ڪوڏيا، راوت ڪين رهن. سان سر فدا ڪيا اڳيان امامن، سان سر فدا ڪيا اڳيان امامن جي. يجاهدون في سبيل الله، ڪم اهو ئي ڪن، حورون هار ٻڌن، سهرا شهيدن کي. جنگ جا شائق، سورهيا ۽ پهلوان جنگ ۾ سر جي بازي لڳائڻ کان نٿا رهن. پهلوانن امامن اڳيان پنهنجا سر قربان ڪيا. الله جي واٽ ۾ وڙهن ٿا. هو اهو ئي ڪم ڪن ٿا. جنت جون حورون شهيدن کي هار ٿيون وجهن ۽ موڙ ٿيون ٻڌن. جنت سندن جوء. جنت سندن جوء فائق هليا فردوس ڏي. فاني ٿيا في الله ۾، هئي سين ٿيا هئي. فاني ٿيا في الله ۾، هئي سين ٿيا هئي. رب ڏيکارين روء، انهيء جي احسان سان. رب ڏيکارين روء، انهيء جي احسان سان. بهشت سندن جاء آهي، اهي اعليٰ انسان بهشت ڏانهن راوي ٿيا. هو الله ۾ فنا ٿيا. ۽ ساڻن هڪ ٿي ويا. اي ڌڻي تون مهر ڪري مون کي انهن جو منهن ڏيکار. حسن مير حسين کي رنو ٽن ٽولن. گهر ماڙين جهنگ مڙيئين اڀن ۾ ملڪن. پاڻ پڇاڙيو ته لڏيو هو ته وڃن. الله شهزادن سوڀون ڏئي سچا ڌڻي. حضرت امام حسن ۽ حضرت امام حسين جي شهادت تي ٽن ڌرين هنجون هاريون. گهر ۾ ماڻهن، جهنگ ۾ مرن ۽ عرش ۾ فرشتن، پکين ماتم ۾ پاڻ کي بيحال ڪري واويلا ڪئي ته محب لڏيون ٿا وڃن. اي سچا رب! تون شل شهزادن کي سوڀو عطا ڪرين. حسن مير حسين جو، جن نه هينئڙي ڄار. حسن مير حسين جو، جن نه هينئڙي ڄار. خالق رب جبار، ڪين مڙيندو تن کي. جن جي دل ۾ حضرت امام حسين ۽ حضرت امام حسن جو درد ناهي، تنهن کي سگهارو ڌڻي ڪين بخشيندو. هي هيو سر ڪيڏارو، جيڪو مون پنهنجي ڪوشش ڪئي اوهان تائين پهچايو، جنهن ۾ ڪافي غلطيون ٿي سگهن ٿيون، ڇو ته شاهه جو رسالو ڏاڍو ڏکيو هوندو آهي. تنهن هوندي به مان پنهنجو حال اوهان جي آڏو رکيو. شل اوهان ۽ اسان کي خداوند ڪريم هدايت نصيب فرمائي ۽ صحيح راهه صحيح هدايت نصيب فرمائي. حضرت امام حسين عليه السلام جن دين خاطر پنهنجون قربانيون ڏنيون. حضرت علي ڪرم الله وجه ان جي سڄي آل اولاد سڀ قربان ٿيا. سڀني شهادت ماڻي انهي دين جي ڪري، انهي اسلام جي ڪري ۽ اڄ اسان ان رستي کي ڀلجي چڪا آهيون، ان واٽ کي ڀلجي چڪا آهيون، اسان ان رستي کان ڀٽجي چڪا آهيون. خداوند ڪريم کان دعا آهي ته خداوند ڪريم اسان کي صراط المستقيم تي هلائي، سڌي واٽ ڏيکاري ۽ پنهنجو فضل ڪري. آخر ۾ مون کي دعائن ۾ ياد رکندا.